ويجهو اچ ويهه مون سان، روئان تڙپان ويچاري مان. توکي مون سان ائين نه ڪرڻ گهربو هو سومي. بلڪل نه. مان ڪيڏو چاهيو هو توکي ۽ تون. تون منهنجي محبت کي به نه سمجهي سگهين. مان ته اکين سان تنهنجي عاجزي ڪئي. پنهنجي انا کي ماري تنهنجي هر خوشيء کي مان ڏنم. پوء به تون. امير منهنجا ڪجهه مهمان اچن ٿا ته پوء تون مون کي لسٽ هڪڙي تيار ڪري ڏي ته مان سامان وٺي اچان. اوڪي. هيلو ثاقب. جي رحيم صاحب ڪهڙا حال آهن؟ ڪافي عرصي کان پوء ياد ڪيو اٿو. مان ته بلڪل ٺيڪ آهيان پر لڳي ٿو ته تو واري اندر جي موسم بگڙجي وئي آهي. ڇا مطلب سرڪار؟ مان سمجهيس ڪونه. يار ڪو تنهنجو ماتحت آهي لائبرين اهو پنهنجي قد بت کان ٻاهر پيو نڪري. پر سائين مان ته سڀني لئبررين ۾ توهان جو الڳ ڪارنر جوڙايو آهي. پوء وري ڪهڙو مسئلو ٿيو آ؟ هتان واري نيشنل لائبرري جو انچارج آهي، ڇا نالو اٿس؟ توهان سيف الله لاء پيا چئو؟ ها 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 بلڪل ايگزيڪٽلي. سر هو ته تمام سٺو ماڻهو آ ۽ ڪوآپريٽو آ. اوهان جي لاء ته پازيٽو سوچ رکندو آ. ها ٿورو حساس ضرور آ پر سر اهڙو ڇا ڪيو اٿئين؟ بهرحال ڇا به آهي. في الحال منهنجي مٿي جو سور بڻيل آهي. توهان کيس هتان هٽايو ۽ مون کي اميد آهي ثاقب ته توهان اها مون کي ننڍڙي فيور ضرور ڏيندا. سر جيئن اوهان چيو اونئن ئي ٿيندو پر ڪجهه خبر ته پوي ته آخر سيف الله ڇا ڪيو آهي جو هن کي شهر بدر ڪرڻ جي لاء توهان پاڻ مون کي چئو ٿا. اڙي يار تون ان ڳالهه کي ڇڏ بس توکي اهو ڪم ڪرڻو آهي. اوڪي سرڪار ٿي ويو don't worry sir. Thank you thank you very much. نه هوندو هن شهر ۾ اهو سيف نه ارشيلا هن جي پويان لڳندي. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.